ایں میلے تے آخر کار کیا تھئے، جیندی وجہ توں میکوں اپݨے نال سکیورٹی گارڈ رکھݨے پئے ڳئے۔ اس توں بعد میلے دے وچ اتنا رجحان کیاں اور لڑائی جھڳڑا کیڑھی وجہ توں تھئے؟ اتنے آدمی میرے نال کیڑھی وجہ توں ٹردے ہن؟ تھئے بٹ آخر کیا مسئلہ؟ ویڈیو کوں پورا وزٹ کریسو۔ جیڑھے جیڑھے میرے فیس سبسکرائب اینڈ فالو۔ اے ولاگ کجھ ݙینہہ پہلے دا ہے پیا۔ کجھ ݙینہہ پہلے ساݙے علاقے میلہ لڳا رہے، تاں اوندیاں کجھ جھلکیاں ہن دوستاں دے نال۔ تساں اس ولاگ کوں پورا ݙیکھسو۔ مزیدار بݨایا میں۔ میرے جتنے دوست محسن شاہ دے وچ اس دی نکے لئی ہے۔ جیو۔ تاں اس توں بعد پتہ نہیں کتھوں کتھوں دے لوگ ہن پئے جیڑھے میکوں ملے۔ او ایں وجہ توں کہ میرا دل تھی عرصے توں اے میلہ سالوں سال چلدا آندے اور اس توں بعد اس میلے دی رونقاں لڳیاں رہندیاں ہن۔ تاں اساں ایں رونق دے زینت بݨے، کیڑھے کیڑھے ہن یا کیڑھے کیڑھے کائنی۔ جیڑھے جیڑھے دوست اس ویڈیو دے وچ ہن پئے، اپݨا اپݨا کمنٹ ضرور کریسن ویندے اپݨے ناں دے نال۔ اور اس توں بعد میں انہاں دا شکریہ ادا کریندے ہن پئے۔ اے جیڑھی ویڈیو چلدی پئی ساݙا اپݨا چرسی ڈھولا نظامی۔ اور اس توں بعد اے جیڑھا ٹک ٹاکر تساں ݙیہدے پئے وے کامی کنگ۔ اور کامی کنگ دے نال جیڑھے دوست ݙیہدے پئے وے، خاص طور تے میں وچ وداں تھیا۔ میݙے بعد جتنے